học từ môn A học bởi vì từ làm sao đó được. Rảnh là tuần cho đi hai lần, còn không rảnh thì một lần, mà cố gắng đi được là đi nhanh cho hết nhanh luôn, già lắm rồi. Đừng tính mùng bạp, tính mùng đồ đen thôi chị, mùng bạp đừng có tính mấy hộp mùng bạp nữa. Bạp lâu quá nó viêm qua bạp thôi, chứ còn tính đồ đen thì rất là lâu rồi, cả năm rồi nó mới đen ri đó. Cái sự tầm bài hư hết mặt em. Hương có dư điện cho Hương toàn câu của bác sĩ lên không? Hương biết không? Có cái ông sĩ đó, Hương có biết không? Nhớ không? Ông bên kia, ông dẫn bé để mà. Đúng rồi. Ông bác sĩ đó, ông câu nữa. Bác sĩ đó, toàn bộ là bác sĩ thôi. Bác sĩ lớn lắm, bác sĩ là trưởng khoa với lại ông ấy trưởng phòng nhất đó luôn nha. Ông đồng vui. Cái hộp nó hơi dấu dấu, mình cứ cải thiện thôi. Mình chích bao thuốc với mình chăm chăm nhiều lần khi nó khô, nó đầy bớt lên lần lần được. Nói cho nhiều lúc nó là vẫn không bị xìu á. Không, nó nổi mua mấy cái hộp đại hậu còn sai lệnh á. Không nổi vậy đâu. To ghê luôn á. Trứng sau ghi á nè, trứng dài dữ sợ, nó để ý sốt chân chết. Trứng sau đâu
máy này nè, nặng máy này. Ai làm đầu tiên? Không thấy là câu nữa hả? Câu là anh mấy lần? Nhiều lần, tùy theo nó chịu đau được hay không. Vì đi biết không mụn nó da đâu, nó không có khó đâu, không dễ thấy. Không dễ thấy, thằng nghe hết trơn á. Nhiều nhưng mà dễ thấy vì lần lây hết da rồi. Vậy đó, cái năm lần là gần như là gần hết rồi. Nhiều nhưng mà dễ thấy đó. Nó phải chịu, nó phải chịu đau để nặng nhiều. Do là do mấy hộp phim thôi chứ còn ở bên mình đau đau lắm đâu. Nói là đó là mỗi chịu, khi mỗi chịu đau được nó cũng dừng thôi chứ còn chịu được thì nặng đi, nặng nhiều xíu cho nhanh hết. Xíu lấy cho nó một bình sữa mặt với một bình thuốc này thì cháu dùng như thế thôi. Còn nặng thì nặng dùm cho. Lớn hơn chứ? Video chứ. Đang quay cái video. Để sớm sớm xíu rồi nó đừng có ao cao cái mạng cho đi hồi chưa sức ngủ được. Ừ. Mấy bà quy mình là cái quan niệm là phải để tự thấy thì biết ra mấy cái gì kia đây nè. Đây là thì thấy nặng xong có dấu không đó, em nặng rồi đó, không có dấu gì đó hết. Thì để lâu nên nó bị viêm cái mặt em đó. Cho mấy cái chỗ này này chị phải chịu đâu, có nó thì đường môn phải nặng cái tháng ấy rồi xỉu là chị phải chịu. Thế mà đừng có hỏi em có xỉu không chập có thấy thẳng luôn chị cứ yên tâm luôn. Em đảm bảo với chị là thấy thấy trong vòng một tháng thôi, chị đi gần vô cho em miễn em làm thấy cho chị rồi. Vì bị phẫu thuật làm của ai còn nói hết mà cái gì không chịu đi lấy chị chẳng thấy. Làm có ít ít chạy đi hết chứ. Chứ ai mà để con chị đi mới chịu đi. Để cho em chịu khó đây, không lấy nổ đau. Nói chung là mùn đi không lấy nổ đau, ngồi cái đống này thôi. Còn xung quanh không hề đau lắm. Đây trước khoảng một tháng trước nó chưa viêm cái cục nó là đỡ. Mà dù khó nghe để con làm kỹ cho nhanh thấy. Do chị không chịu đi chứ còn biết chỗ chị lấy gì tìm ra chứ. Lấy nó chị hỏi em là chỉ xuống.
ban đầu là chị thấy mụn khô, em nặng đâu có giáo ra, chị để thành cái chỗ này ghê ha, chỗ chạm nặng sau hết đau rồi nặng quá. Mấy giờ ngần sao kìa, ngồi chờ chứ đi chạp đông đó, mới chạy sắp xong mới tròn ngồi chờ đi con, chút xíu mà mới là vừa đông, qua 9:30 là bắt đầu đi nhiều lắm. Để mấy cái cây bàn bên đây nè, bên đây cho nó mát này, họ không làm việc buổi sáng này. Tháng nào lắng nàng ở cái chỗ viêm nó thôi, chứ mùa tháng là mùa khô không á. Dễ nàng đó, do nó để viêm cái đám nó ghê quá nên từ từ em nằm sau. Cho nó không đau hết cái đám này rồi. Nhìn kìa thấy nặng nó đâu có giáo đâu mà sợ, nghe lời mấy người. Nặng sao mà cái mặt bình thường nữa, không có một cái váy gì luôn á. Ngân nạp mấy cái mặt nhiều sướng. To nhìn ra không có sướng. Con cô quỳnh đi mùng 8 nhiều kìa. Rủa không thấy chứ, nhưng mà thấy là không rủa đâu, lâu nó phải lành thôi, mỗi rủa hết chứ mà ai thì sợ đi lắm mà. Dạ em lấy cho cái bình 150 nữa, với bình sữa mặt 150 nữa là ok thằng nữa rồi. Đi nó xuống nửa tiếng không đặt 9:08:20 lo chạy xuống tiếng nữa đi trước tiếng. Cái chân sau bữa nướng mềm nó gì còn bo và nó hai chân bo hề
anh có ngáp bao thuốc mềm đó nhiều bữa cứ nói mẹ mua hai chân về luôn một lần là không thấy chân chứ bao thuốc mềm đó mày bớt được xíu bữa cứng gì đó đâu lấy cái môi làm đây còn đợi em phải đợi xí nữa mới về Nam xuống đó chắc nửa tiếng à.
đùa thôi hả? Đàn mùng này nó đóng đó, đó. Nó nhiều lớp đó. Cho hồi xưa chẳng cho đi liền để em pin đây mà bây giờ tìm hồng nhỏ nhỏ đứng tráng ra là phải
السلام عليكم ورحمة الله وبركاته. عملية ايه؟ اخباركم ايه؟ ويوم جميل عليكم كلكم ان شاء الله في كل حتة. النهاردة هيكون معايا حصة من كورس جديد، كورس نورهان. هيكون معانا الفيديو من الحصة الاولى للحصة الاخيرة. هناخد كورس كامل اوتوماتيك، تعليم من الزيرو لحد الركنات. هنشوف الفيديوهات بالترتيب فيديو فيديو اللي بيتم في الحصة الاولى لحد الحصة الاخيرة، خطوات تدريجية. اي حد عايز ياخد كورس ومش هيكون قادر ان هو يقرب لينا او يكون معانا، لو تابع فيديو سلسلة فيديو تعليم نورهان من الحصة الاولى للحصة الاخيرة هيستفاد، واكيد هيقدر يجرب ده لوحده لو في مفيش امكانية ان هو يكون معانا. نكمل الفيديو للاخر عشان نستفيد بالخطوات، الشرح خطوة خطوة. لو احنا اول مرة نشوف القناة نشترك فيها، ولو احنا من عملاء كابتن منى ندوس لايك للفيديو عشان نوصل لكل الناس. نكمل الفيديو للاخر عشان نستفيد بالشرح. تاني عشان نشرح الحصة الأولى بتاعتنا مع نورهان. زي ما وعدت حضراتكم هيكون معانا الكورس وهنشتغله حصة بحصة. نورهان واخدة الكورس اللي هو الاحترافي، الأكبر كورس عندنا اللي هو 10 حصص. هنبدأ النهاردة الحصة الأولى واحدة واحدة معاكم عشان نعرف لما بتجي تيجي عميلة تاخد كورس اوتوماتيك الحصة الأولى بتتم معاها بأنهي شكل، بتاخد ايه، بتتدرب على أساسيات ايه، والتانية والتالتة والرابعة لحد ما بتاخد من أول طلعة في العربية لحد الركنات. معايا نورهان؟ تمام. دلوقتي ده الوضع اللي احنا بنركب عليه العربية. اوكي، العربية الاوتوماتيك مكونة من 6 حاجات أساسيين بنستخدمهم عشان نسوق بيهم العربية. كم حاجة؟ 6 حاجات: الهاند بريك، الفتيس، البنزين، الفرامل، الدركسيون، والدراع بتاع الاشارات. ودراع الاشارات مرتبط بالمرايات، لان انا ما اقدرش اروح يمين او شمال من غير اشاره ومرايه. فلما باجي اقول عندي 6 حاجات ما بقولش اشارات ومرايات، بقول الاشارات بالمرايات. حلو الكلام. اول حاجه على ايدينا اليمين هنا الهاند بريك، دي فرامل اليد. تمام. بتعمل ايه في العربيه؟ طول ما هي مشدوده لفوق محدش يقدر يحرك العربيه ولا يمين ولا شمال ولا ورا ولا قدام ولا في اي اتجاه. طول ما هي نازله لتحت يبقى ده الوضع الطبيعي علشان العربيه تكون ايه، ماشيه. طيب، يبقى اول حاجه عندنا الهاند بريك ليها وضع من الاثنين، يا ماشيين يا واقفين. واحنا واقفين رافعينها لفوق، واحنا ماشيين بننزلها لتحت. طيب، بتترفع كده وتنزل بالزرار، بتترفع لفوق كده وتنزل واحنا دايسين على الزرار. طب بالنسبه للغيارات، مهما كان انواع العربيات اشكالها احجامها لازم تلاقي فيها ال4 حروف دول، البي والار والان والدي. البي الباركنج اللي هو الوقفه الدايمه بتاعه العربيه. اول ما بتركبي العربيه لازم تتاكدي ان هي على البي، تحطي المفتاح وتدوري. خلصتي مشاويرك وهتنزلي تسيبي العربيه على البي وتبطلي. اذا البي دخولك العربيه والتشغيل ونزولك من العربيه والتبطيل. اوكي. طب والار؟ الار رجوع لورا، الار رجوع لورا. طيب والان دي يا كابتن؟ الان دي الوقفات المتكرره. طول ما انت بتقفي وانت قاعده جوه عربيتك اقفي على الان، هتنزلي وتسيبي عربيتك وقفي على البي. وكل الان معاها هاند بريك، كل لما اجيب ان اعمل معاها ايه؟ الا حاله واحده، لو بعد الشر العربيه عطلانه وهيزقوها، فبتجيبي لهم الان وما بترفعيش معاها ايه؟ الهاند بريك. طب ودي الدي درايف اللي احنا بنمشي عليه لقدام ومالوش سرعه معينه، دي عربيه اوتوماتيك، يعني بجيب الدي بلمسه رجلي امشي 20 40 60 ان شاء الله اقفل العداد. اوكي. نقولهم تاني: البي باركنج التشغيل والتبطيل، الار رجوع للخلف، والان الوقفات المتكرره طول ما انت قاعده جوه العربيه، ودي درايف اللي احنا بنمشي عليه. حلو كده. طيب نيجي هنا، بصي ركزي بقى معايا. عندي هنا دواستين، واحده في اليمين والتانية في الشمال. رجلي الشمال مش موجوده معايا في العربيه، انا بستخدم رجل واحده. بحطها فين؟ احطها هنا ولما اجي اجيب البنزين اعمل كده؟ غلط. احطها هنا ولما اجي اجيب الفرامل اعمل كده؟ غلط. امال اعمل ايه؟ احط كعب رجلي بالظبط، ادي واحده وادي الثانيه، احط كعب رجلي في النص عشان مشط رجلي يعمل باي باي. شايفه؟ بنزين فرامل، بنزين فرامل. ما تسوقيش بوضع الباليه اللي هو ده، ان انا بقى رافعه كعب رجلي من على الارض، لا ما ينفعش كده، رجليكي هتبقى تقيله. تمام. طيب ده بالنسبه لحركه رجلي. طيب مقاس رجلي، ان انا لما اكون دايسه فراملي على الاخر كعب رجلي يكون مرتاح على الارض، وانا دايسه فرامل على الاخر كعب رجلي فين؟ يكون مرتاح على الارض. ما ينفعش وانا دايسه فرامل يبقى رجلي مشدوده قوي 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 للاخر كده، ولا تبقى متنيه، تاخد شكل الزاويه المنفرجه. اجيب اخر الفرامل وركبتي واخده شكل الزاويه المنفرجه. طيب البنزين بتاعنا كل تكه تتكي عليها لازم تثبتي. يعني انا دلوقتي لو كنت عايزه امشي فديت تكه، ادي تكه واقوم شايله رجلي، ما ينفعش، هترجع للسرعه اللي كانت عليها قبل ما تدوسي. طيب امال اعمل ايه؟ تكه واثبت.
كده العربية بتاعتي بدأت ايه تتحرك. طيب عايزة ازود سرعة اقوم دايس تكة تانية واثبت. طيب عايزة اروح للفرامل عكس البنزين، تكة واثبت سرعة العربية ايه هتقل، تكتين واثبت سرعة العربية هتقل اكتر، تلاتة واثبت عربيتي هتوقف. يبقى كعب رجلي في النص ومشت رجلي بيعمل باي باي. ده بالنسبة للبنزين وبالنسبة للفرامل. اهم حاجة عندنا في الحصة الاولى ازاي نعرف ندور، ازاي نعرف نتحرك بالعربية، ازاي نعرف نقف. النهاردة مش ضغط عليكي ولود ان انت اشرح كل حاجة، احنا عايزين الاساسيات اللي بنبدأ بيها بنتحرك او نقف ورجلينا تاخد على حركة البنزين والفرامل. واحنا معانا 10 حصص، كل حاجة هتنقص هنشرحها في الحصة اللي وراها. تمام؟ طيب ده بيقولنا البنزين والفرامل. طيب خامس حاجة عندنا هي الدركسيون. اوكي، النهاردة مش هنشرح حركة الدركسيون كام لفة، ولكن هنشرح نمسك الدركسيون منين. الدركسيون ما بيتمسكش غير من هنا. الدركسيون ماله؟ ما بيتمسكش غير من هنا. حلو الكلام. طيب اصلا انا مثلا يا كابتن بحس ان انا متحكمة في المسكة دي، غلط. انا يا كابتن بحس ان متحكمة، غلط. من هنا، غلط. لازم ايديكي الاتنين من بره هنا كأن الساعة 9:15. تمام؟ الساعة عندك كأن الساعة 9:15. ما بكلبش كده وبين عروقي، لا. الدركسيون بنسنده. الدركسيون ايه؟ بنسنده. حلو الكلام. طيب دلوقتي طول ما انا ماشية، اتفقنا كل عربية ليها نوع، ليها اسم، ليها رسمة. دايما عدلة العجل بتاعتك ماركة العربية. يعني انا عربيتي شوفوا ليه يبقى ماركة العجل ايه كده. تمام؟ ما ينفعش اجي اقول ان عدلة الدركسيون بتاعتي كده او كده، لا. ماركة العربية هي عدلة العجل. حلو الكلام. تمام، يبقى دي ماسكة الدركسيون. نيجي اخر حاجة عندنا الاشارات. هو دراع واحد اهو، تحت بيدي اشارة شمال، في النص مفيش اشارة، فوق اشارة يمين. حلو الكلام. طيب لما احنا نحب نروح يمين او شمال بنقسم المراية بتاعتنا دي لتلاتة. بصي كده بنقسمها لتلاتة كده. تمام؟ تلت اتنين تلاتة. اوكي، والمراية التانية نفس الكلام، تلت اتنين تلاتة. التلتين اللي من جنب باب العربية بنشوف فيهم الاكرة بتاعت الباب اللي ورا. بصي كده في مرايتك وانت تفهمي قصدي. التلت اللي من جوه جنب الباب بنشوف فيه الاكره بتاعه الباب اللي ورا، والتلتين اللي في النص بنشوف فيهم اللاين اللي جنب العربيه، يعني اول عربيه جنبنا على طول بالظبط. طب والتلت الاخير بنشوف فيه ابعد نقطه في الشارع مع اكبر جزء من السماء. اوكي، لما اكون عايزه اروح يمين او شمال، الجزء الوحيد اللي مسموح لك تنقلي من حاره لحاره فيه، لو لقيتي بسم الله عليكي، لو لقيتي العربيه اللي جايه من اخر جزء في المرايه، لكن جنب الاخرى يبقى هي قريبه مني جدا. في اللاين اللي جنب العربيه قريبه مني او جاي عليا خلاص. اللاين الاخير على ما توصل هتكوني انت قطعتي الطريق يمين او شمال. دي الاساسيات بتاعه الحصه الاولى، ازاي ندور العربيه وازاي نبدا نتحرك. طيب اول ما بنركب العربيه اول حاجة عشان دلوقتي فعلا هو ده الامان، زائد ان دلوقتي مفيش شارع بتمشي فيه مفيش تصوير ومخالفات والكلام ده كله. فانت والامل ليكي طبعا، اول حاجة اول ما بتركبي العربية بتحطي الحزام بتاعك، اول خطوة، لان لو ما بدأتيش بيها تنسيه. تمام؟ طيب بجيب ازاي الحزام؟ طبعا زي ما حضراتكم شايفين كده بيكون فيه اللي هو الحديدة اللي بندخلها في الجراب بتاعها من الناحية التانية. اوكي، ما اجيش اقعد الف بجسمي كده عشان اجيب الحزام، لا. خلاص تجيبي دي في ايديك اليمين وايديك الشمال تشد، عشان ما تقعديش تلفي وتروحي وتيجي. يبقى دي في ايدي اليمين اهي وايدي الشمال هي اللي بتشد. حلو، لحد ما اروح اركبه وبعد كده هقوم شايله ايديا الاثنين. يبقى انا كده اول حاجه ركبت الحزام. طيب لو انا بركب العربيه بمكان والدي، اختي، مامتي، كل واحد وليه مقاس، لازم اظبط مقاسي على الكرسي بتاعي. اوكي، طيب احنا في التوقيت اللي هنظبط فيه المقاسات ده نعمل ايه؟ اول حاجه ندور العربيه عشان نسيبها تسخن شويه. نحط المفتاح في الكونتاكت وبنفتح لبره كانك بتفتحي باب الشقه. الكونتاكت فيه 3 تكات، اول واحده ما بترجعش. بصي الزرار ده عامل زي نور الاوضه، لما بتدوسي عليه ما بيرجعش لوحده، صح؟ لكن جرس باب الشقه لما بتدوسي عليه ايه اللي بيحصل؟ بيرن وتقومي شايله ايديكي ايه مره واحده. يبقى اول تكه عندنا هنا ما رجعتش اهو. تمام، دي بتعمل ايه؟ في واحده بتفتح الكونتاكت،
يعني بتدي كهرباء بسيطه اللي هي ممكن تفتح الازاز اوكي، والتانيه بتفتح الانوار بتفتح الكاسيت، لكن ما ينفعش العربيه تمشي بالتكتين ولا ينفع تشغلي التكييف على التكتين اوكي. طيب وادي التكه التانيه، شوفي الانوار بتاعه التابلو لايت والازاز بتاعنا ايه قدر يتحرك اوكي. طيب ليه الدركسيون ما بيتحركش؟ لان الدركسيون بيبقى باور مرتبط بالبنزين وبحركه العربيه التدوير النهائي. طب ثالث واحده اللي هي زي جرس الباب، اول ما تسمعي صوت الموتور تقومي شايله ايديكي كده اوكي. يبقى انا هنا سايبه عربيتي يحصل لها ايه يا نورهان؟ تسخن شويه. في التوقيت ده بظبط الدركسيون بتاعي، ببص في مراياتي، بظبط الكرسي بتاعي ان انا لما اكون دايسه فرامل زي ما قلت لك ركبتي ولا تبقى متنيه للاخر كده ولا تبقى مفروده. حلو الكلام. طيب دلوقتي احنا هنبدا ناخد الخطوه بتاعتنا ان احنا نمشي مستقيم، دورنا سخنا اوكي. طيب في حاجه مهمه لازم اقولها لك دلوقتي قبل ما نشرح بكره او بعده الدركسيون. دلوقتي لو انت ركبتي مكان ماما ولقيتي الدركسيون كده، فانت اعتقدتي ان العربيه بتاعتك مستقيمه، فجيتي تمشي لقيتيها راحت يمين، او جيتي تمشي لقيتيها راحت شمال، ازاي يا كابتن؟ طب ما هي على ماركه العربيه. ما هي ماركه العربيه برده يا نورهان بتتظبط ثلاث مرات، مره فيهم بيبقى العجل مستقيم، ومره فيهم بيبقى العجل اقصى الشمال. بس لو مشيت دلوقتي دخلت شمال صح؟ وادي كده دلوقتي مستقيم وهتمشي مستقيم، وادي كده مستقيم وهتخش مني اقصى اليمين. حلو الكلام. اذا ماركة العربية بتاعتنا اتظبطت كم مرة؟ تلاتة، واحدة فيهم يمين، واحدة فيهم شمال، واحدة فيهم مستقيمة. لما نركب العربية مكان اي حد مع الاساسيات اللي انت عملتيها لازم تتأكدي ان عجلك ايه؟ مستقيم. اعملها ازاي دي يا كابتن؟ اجيب الدركسيون لاخره اي اتجاه، بس وانا بجيبه لاخره ما خلوش يتخبط. ازاي كده؟ تمام كده اخره، ما اعملش جامد كده. تمام كده اخره، معنى كده ان انا شقلبت ماركه العربيه كم مره؟ الثلاثه كلهم. وانا عايزه المره رقم كام عشان امشي مستقيم؟ رقم اتنين. دي رقم واحد تبقى صح ولا غلط؟ برافو عليكي. ودي رقم اتنين يبقى صح ولا غلط؟ لا دي صح، دي الثانيه. دي الثانيه اهي، من غير ما اسال حد يبقى العجل بتاعي ايه؟ مستقيم. حلو الكلام. يبقى انا دلوقتي جبت الدركسيون لاخره اي اتجاه ورجعته مرتين على ماركه العربيه. حلو الكلام. دي الاساسيات اللي احنا بنعملها عشان نبدا نتحرك بالعربيه. يلا بينا هبدل معاكي وهخليكي تيجي، واول طالعه للعربيه ونشوفك هتعملي ايه. خليكم معايا للاخر عشان نشوف نورهان الحصه الاولى عملت ايه. طيب نورهان خدي بالك ان انا قبل ما انزل انا لما مشيت شويه كده اهو، وبعد كده بدات اشرح لك حاجه، عملت ايه؟ دوست فرامل على الاخر وجبت الان ورفعت الهاند. طول ما انا بقف وانا قاعده جوه العربيه ما بحبش اقف على البي، لان البي بتبقى واقفه دايما للعربيه، لكن الان وقفات متكرره. تمام. لكن انا دلوقتي هبطل العربيه وهنزل خالص عشان انت تجربي. في الحاله دي هنعمل ايه؟ هنودي العربيه بتاعتنا للبي ونبطل العربيه. حلو الكلام. طيب يلا بينا. تاني نورهان اول حاجه عملتها حطت الحزام بتاعها. بصي يا نورهان احنا اتفقنا كل حد مقاسه غير التاني، فانت دلوقتي ركبتي مكاني. حلو الكلام. يبقى اول حاجه هتجربي ايه؟ تدوسي فرامل واحنا واقفين مش عاملين اي حاجه عشان نشوف ركبتنا واخده انهي شكل زاويه. تمام تمام مقاسك كويس. انت دلوقتي ركبتي العربيه اول حاجه وحطيتي الحزام، امسكي المفتاح، حطي المفتاح ودوري. بسم الله. اول واحده، تاني واحده، تالت واحدة، نسمع صوت الموتور نقوم شايلين ايدينا. برافو عليكي. انا دلوقتي دورت العربية، عايزين نبص في المرايات عشان نظبط مقاساتنا. قلنا بنقسم المراية لتلاتة، تلت اتنين تلاتة، التلت اللي في جنب الباب بنشوف فيه الاكرة بتاعت الباب، والتلت اللي في النص اللاين اللي جنب العربية، والتلت الاخير بنشوف فيه الاخر جزء في الشارع مع اكبر جزء من السماء. حلو الكلام. طيب احنا دلوقتي بسم الله احنا دلوقتي عايزين نتحرك بالعربيه، يبقى هنمشي على غيار اسمه ايه؟ والهاند بريك هنعمل فيها ايه؟ قبل ما نعمل اي حاجه في الاثنين هندوس ايه؟ حركه الفتيس مرتبطه بالفرامل، حركه الفتيس مرتبطه بالفرامل، يعني دوسي فرامل على الاخر. تمام. بصي انا عايزاكي كعبك على الارض ومشط رجلك هو اللي بيعمل باي باي. يلا دوسي فرامل على الاخر. لا رجعي كعب رجلك ورا شويه. ايوه كده، دوسي فرامل على الاخر. يلا ابداي جيبي الدي ونزلي الهاند بريك. برافو عليك. نمسك الدركسيون من جنب الشرطتين. طب يا كابتن انا مش متاكده هو مظبوط ولا لا، اعمل ايه؟ جرب اشوف، اجيب اخره اي اتجاه
ايوه ايد تسلم ايد، لا ما تخليش ايديك اليمين تروح لهناك ولا ايديك الشمال تيجي لهنا، ايد تسلم ايد. ايوه بس، وبعدين ايديك تفك وتجيب تاني. ايوه كده، بص جيبي جيبي ليه، جيبي الدركسيون لاخره، اثبتي على الوضع ده. بص ما ينفعش دراعك اليمين يروح هنا، اخر دراعك اليمين هنا، يعني اما ايدي تبقى هنا خلاص تفك وتجيب تاني. تمام كده، والشمال نفس الكلام، ايد تسلم ايد، الشمال تيجي لحد الجزء ده وبعدين تسيب. طيب انت دلوقتي كده جايبه اخره، عايزين ماركه العربيه مظبوطه مرتين. يلا ادي اول واحده اهي تبقى غلط صح، احنا عايزين مره رقم اتنين. برافو، تانية هاتيها. يلا بلاش ايديك الشمال تيجي لحد هنا، لفي. بصي نور هنا، بصي دلوقتي ممكن تيجي يعني انزلي افك الحزام وفي ثانيه واحده هشرحها لك يعني ايه ايد تدي ايد. يعني ايه ايد تدي ايد؟ انا دلوقتي ماسكه كده صح، ما ينفعش اعمل كده، ده غلط، وما ينفعش ايدي اليمين تيجي كده. اما اعمل ايه؟ ايدي اليمين اخرها هنا، ايدي اليمين ايه يعني لما احب اجيب اخر الدركسيون كده كده، فهمتي؟ وايديا الشمال كده، فاهمه؟ ايد بتسلم ايد. انا دلوقتي جبت اخره، يبقى رجعت مره واثنين على ماركه العربيه، اوكي؟ يعني ايدي اليمين ما تجيش لحد هنا، لا اخرها فوق. تمام بالظبط، وايدي الشمال ما تجيش لحد هنا. تمام، نعمل الان ونرفع الهاند. يلا بينا، دوس فرامل على الاخر، حطي الحزام عشان ما ننساش. برافو، يلا دوسي فرامل على الاخر، هاتي دي ونزلي الهاند بريك، شدي لفوق. يلا بينا، بسم الله. اول طلعه للعربيه ما فيهاش بنزين، اول طلعه ايه؟ العربية ما فيهاش بنزين. لازم اسيب العربيه بتاعتي تتحرك الاول شويه وبعد كده ابدا استخدم البنزين. مش انت دلوقتي قدامك عربيه وقررتي تخرجي منها؟ يبقى نمنح المرايه بتاعتنا قبل ما ناخد القرار لحركه الدركسيون، لازم نبص في المرايه. تمام، الجزء اللي روحتيه ده ارجعيه العكس. ايوه، ايه اللي هيحصل للعربيه؟ هتتعدل. اعدلي، ده شرح الدركسيون، هشرحه لك الحصه الجايه. امسكي الدركسيون من هنا، ايوه كده، ندي بقى تاتش بنزين خفيف، والتاتش اللي بندوس عليه بنثبت عليه، مش اول ما ندوس ونلاقي العربيه اتحركت نخاف ونقوم سايبين، لا نتك تكه ونثبت عليها. برافو عليكي. الناس اللي بتقول هسوق من اول حصه، ايوه طبعا هنسوق من اول حصه، هدي فرامل خفيفه، ما تخافيش، خدي شمالك جزء صغير، ايوه، وارجعي يمين، شايفه المساحه الفاضيه دي؟ عايزاكي تمشي فيها. ايد تسلم ايد، ما تخافيش، برافو عليكي، يلا روحي هناك بسرعه. لا بصي، مش احنا دلوقتي بنحرك الدركسيون؟ ما ينفعش واحنا بنحرك الدركسيون نستخدم بنزين. ما ينفعش واحنا بنحرك الدركسيون نستخدم بنزين، احنا دلوقتي حركنا الدركسيون عشان كان قدامنا موقف، صح؟ خروجك من مواقف ببنزين ما تلحقيش، اوكي؟ تاتش بنزين خفيف وكملي. خلي بالك التاكسي ده هيقف. برافو عليكي، ابعدي عنه سنه صغيره. اعدلي. نورهان اول مره، اول مره خالص. خفيش. في دوران خفيف في الشارع صح؟ بصي بقى ايدي على ايدك عشان تحسي، بميل معاه حاجه بسيطه. صح كده؟ طب ارجع امتى؟ لما العربيه تتعدل. مش طول ما انا ماشيه هفضل اروح واجي اروح واجي، هنا حصل لها ايه؟ اتعدلت، او معادله الحته اللي انا رحتها واكمل على طول. خلي رجليك خفيفه على البنزين، احنا حصتنا الاولى، ما تستعجليش، كل حاجه هتعمليها في الكورس، كل حاجه هتتعمل، هنمشي بسرعه وهنمشي هاي واي وهنمشي زحمه وهنطلع كباري، ولكن اول طلعه للعربيه لازم تكون بالراحه. خف رجلك من على البنزين يا نورهان شويه. اهم نورهان، بصي انا دلوقتي لمحه عيني بتقول عربيتي رايحه فين، اوكي، ما استناش لحد ما تروح. مجرد ما لمحت عربيتي من على بعد بدات تروح مني يمين او شمال، ابدا انا اتصرف. طب هي ليه راحت مني هنا؟ ما غلطتيش، ولكن الطريق نفسه كان فيه كيرف،
في ميله شويه انت ما ملتيهاش. لما ما ملتيهاش العربيه مشيت عكسها. اوكي بصي، اول ما تلاقي الارض بتاعتك فيها حاجات زي كده، تكسير، زلط، طوب، تراب، حاولي تتفاديه، لان ممكن الحاجات دي تعمل مشكله في العجل بتاعك، تأزمك وانت ماشيه. ايوه خلي عربيتك مستقيمه. ايوه برافو عليكي. اول ماسكه للدركسيون، اول طلعه، اللهم بارك ما شاء الله عليكي. شايفه الكوبري ده؟ احنا هنلف من تحتيه ونرجع. يبقى هندي اشارة شمال اول حاجة تحت. ايوه برافو عليكي. تحت الكوبري ملف واسع، تحت الكوبري ملف ايه؟ مش هيحتاج ان انا الف الدركسيون كتير، احنا لسه ما شرحناش الدركسيون. اروح فرامل ستاند باي، مش لازم ادوس لان سرعتي مش عالية. يلا نظرة واحدة كده على المراية، يلا لفي تاني تاني بس ستوب. برافو عليكي، خليكي ماشية على نفس اللفة اللي انت جايباها دي، حلوة قوي قوي قوي. ما تبصيش من الشباك، لا انا ما قلتلكيش رجعي، هنرجع لما عربيتنا تخلص الملف. برافو عليكي، اتعدلت، رجعي اللي انت روحتي بسرعة. برافو عليكي، قلنا ايد تسلم ايد وبعدين ندي تاتش البنزين. هنا خدت معانا نص لفه، لما اشرح لك هتفهمي يعني ايه ربع ونص. ليه خدت لفه صغيره يا كابتن؟ علشان الملف واسع، لكن لو انا كنت بلف من جنب ملف، ما تخافيش ما تخافيش، مش كل حد تشوفي تقومي بعد عنه، مش كل لما تشوفي حد تبعدي عنه. استني شوفي اصلا هو بعيد ولا لا، هعرف منين؟ من ابعاد العربيه من قدام. يعني مثلا التاكسي على سبيل المثال ده بعيد عني، ليه انا اروح له؟ تمام برافو عليكي. اعدلي اعدلي برافو. كان في ميله صغيره في الطريق هي مالتها، واول ما العربيه اتعدلت عدلتها. بصي حاولي ما تحركيش من غير داعي عشان انت اللي تكوني متحكمه في الدركسيون. طبيعي ان انا ساعدك اول مره، ولكن مش طول الوقت لازم حد يساعدك. دايما لما تيجي يا نورهان تحركي دركسيونك يا حبيبتي لازم تسيبي البنزين. برافو عليكي. في على بعد عينيكي دوران صح؟ بصي لما ما بداتيش تاخديه العربيه راحت منك شمال ازاي؟ طيب مش انا دلوقتي بحرك الدركسيون، اعمل ايه في البنزين؟ أسيب. برافو عليك. شفتي في حاجات كده لما نيجي ناخد الحصه الثانيه هشرحها لك، يعني في قواعد للسواقه لازم تحفظيها، بس عشان ما يخشش كل المعلومات وتبقى لود عليكي هيكون في لسه شرح قواعد السواقه نفسها، ايه الحاجات الثابته اللي ما بتتغيرش في كورس السواقه، شرح الدركسيون. لما تاخدي الاثنين دول هيظبط معاكي الدنيا، ما تخافيش. هنا الأولوية ليكي، مش كل واحد تشوفيه عايز يجي يمين أو شمال تهدي وتبعدي وتوسعي له، لأ بالعكس. ادي إشارة شمال واستخدمي مرايتك عشان عايزين نقطع الطريق شمال. طبعا قطع الطريق من غير بنزين، روح فرامل، مش شرط أدوس بس ستاند باي. برافو عليكي، برافو برافو برافو. ارجعي الجزء اللي انت روحتيه العكس. برافو، شفتي الجزء العكس بيعمل ايه في العربية؟ بيعدلها. صح الكلام؟ برافو برافو برافو، كملي على طول وهنعمل يوتيرن. طبعا هي لسه ما فهمتش يعني ايه ملفات واسعة ويوتيرن، ولكن احنا بندربها على حركة العربية بنزين وفرامل. هدي فرامل، برافو عليكي، ما تسيبيش الفرامل لما اقولك لف الدركسيون لاخره شمال، لاخره يا نورهان، لاخره يا نورهان، كله يا نورهان. ايد تسلم ايد، رجعي مرتين على ماركة العربية بسرعة بسرعة بسرعة. ستوب، هي دي الغلطة، هي دي الغلطة. انا دلوقتي لما جيت عملت يوتيرن احنا لسه ما شرحناش اوكي، ولكن انا قلت لك ايه؟ لف الدركسيون كله شمال، واول ما العربية بتاعتي استقامت قلت لك رجعي مرتين على ماركة العربية. احنا اتفقنا ان لما بنبقى مش عارفين الدركسيون عدل ولا لا بنعمل ايه؟ بنجيب اخره
وبنرجعه مرتين على ماركة العربية. المفروض كل ده بيتم وانا رجلي على الفرامل. بصي انت دلوقتي رجليك راحت على البنزين وانا اللي اتحكمت في العربية بالان والهاند بريك صح؟ مفروض انت اللي ما تسيبيش الفرامل لحد ما تعدلي عربيتك، ما تتكليش ان حد جنبك يعدلها، ودي غلطة بيقع فيها المتدربات الحصة الاولى، ان اول ما يلفوا الدركسيون يقوموا سايبين الفرامل خالص. ما هو انا لما اسيب الفرامل رجعت العربيه على نفس السرعه اللي كانت عليها صح الكلام، وانا لسه ما ظبطتش عربيتي، يبقى هتدخل في الاتجاه اللي انا معوجه ناحيته، كان شمال او يمين زي ما انت شايفه كده عربيتك رايحه على الرصيف صح الكلام. طيب انا دلوقتي في موقف لا احسد عليه، انا مش عارفه الدركسيون عدل ولا لا، وعربيتي لو مشيت بيها هخبط في الرصيف. طيب هنا نتصرف ازاي؟ العربيه بتاعتك متجهه لانهي اتجاه؟ الشمال. وانا مش عارفه انا جايبه قد ايه، اخرج من الموقف ده ازاي؟ اول حاجه رجليا على الفرامل ابقى مامنه نفسي تمام، واكسر عجلي كله عكس الاتجاه اللي انا خايفه اخبطه. انت دلوقتي كنت هتخبطي ايه؟ في الرصيف شمال، يبقى اجيب كله يمين وانا واقفه، اعملي كله يمين واحنا واقفين كله، يعني ما يرضاش يلف معايا يا نورهان، طول ما هو بيلف يبقى لسه ما جبتش اخره بالظبط كده. دوس فرامل على الاخر، نجيب الدي وننزل الهند، تمام. اول ما استني يا نورهان، اقفي يا نورهان، اقفي، دوسي فرامل للاخر. لا اسمعي كلامي شويه، اسمعي كلامي شويه. انت دلوقتي كنت جايبه اخر الدركسيون يمين، يا دوبك هبدا اهوي رجلي عشان اول ما العربيه بتاعتي تستقيم اقوم مرجعه اللفتين بسرعه. انت كنت انت وانت بتتحركي شلتي فراملك مره واحده، اتعاملي مع العربيه كل حاجه واحده واحده، شيلي رجلك فاضل في العربيه سنه واحده، سنه واحده تتعدل ارجع اللفتين بسرعه، يعني اشيل رجلي مع الفرامل وارجع اللفتين بسرعه بسرعه، ايد تسلم ايد كده فاضل واحده، ايوه شيلي رجلك بقى. بصي ما تخافيش، يعني شيء طبيعي اللي انت فيه اول مره وسايقه والكلام ده كله، ولكن امني نفسك بالفرامل. معظم استخدام العربيه الاوتوماتيك على الفرامل مش على البنزين. انا ما بقطعش الفيديو ليه؟ انا سبت الموقف بتاعي كده الناس تشوفه، عشان دي بتبقى غلطه للمبتدئين بيقعوا فيها بعد اليوتيرن، ان هم يقوموا شايلين رجلهم كلها من على الفرامل مره واحده، العربيه تروح على الجنب اللي هم اصلا كانوا عايزين يبعدوا عنه. فطول ما انت بتعملي ملفات بتعملي يوتيرنات تفضل رجليكي على الفرامل لحد ما تخلصي الموقف بتاعك، وبعدين تشيلي وتبداي تروحي البنزين والعربيه بتاعتك مستقيمه وماركه عربيتك مظبوطه. اوكي ندي تاتش بنزين خفيف ونمشي في المساحه الفاضيه باستخدام المرايه. برافو عليكي، يلا خلاص ما تطوليش، انت جيتي يمين شويه صح؟ لو فضلتي مطوله زي ما طولتي هتروح اقصى اليمين. طب امال انا اعمل ايه؟ انا مثلا كنت عايزه اروح يمين شويه، رحت جزء صغير خلاص راحت، ارجعه العكس وبعدين اعدل. ندي بنزين خفيف، في كلاكس صح؟ ابص في مرايه اليمين واخد جزء يمين، مش اول ما اسمع كلاكس اقوم رايحه يمين او شمال من غير مرايه. يلا اللي روحتي يمين تعملي فيه ايه؟ ارجعه شمال، ملحقتيش، ايوه كده انت روحتي يمين وبعد كده بتروحي شمال عشان تعدلي صح؟ تمام كملي على طول. طبعا ال- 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 الوقت اللي باقي من الحصه هيتم كله بنفس الشكل اللي حضراتكم شفتوه، بس عشان ما اطولش على حضراتكم يا رب يكون الفيديو هيكون بالترتيب معانا من الحصه الاولى للحصه العاشره مع نورهان يكون لذيذ ومفيد، ونتابع الفيديوهات بتاعه كورس نورهان علشان نستفاد منه. وانت يا نورهان هنمشي على المستوى ده، الحصه الاولى هناخد ملفاتنا على الفرامل، هنمشي ناخد ملفات واسعه وملفات ضيقه لحد ما نتعود عليها. الحصه الجايه كملوا معانا الفيديو عشان شرح الدركسيون واحده واحده معانا، ولو احنا اول مره نشوف القناه نشترك فيها عشان يوصل كل جديد، ولو الفيديو عجبكم ندوس لايك عليه عشان نوصل لكل الناس. يوم جميل عليكم كلكم، باي نورهان. ممكن بقى نقف قدام التاكسي نفس الموبايل ولا خليكي؟